سپاهي پيو هڪڙو وڃي سپاهي. هڪڙو مسڪين ماڻهو ويچارو وجهندا آهن ڪلوڙو مڇي مارڻ جي لاء ڪلوڙو وجهون بيٺو هجي منجهند ڪاڙهو گرمي صبح کان بيٺو ٽاڪ منجهند ٿي هڪڙي ڪرڙي لڳس. هڪڙي ڪرڙي لڳس. اتون اچي سپاهي لنگهيو. اڙي هي ڇا ڪيو اٿئي؟ چيائين سائين سڄو ڏينهن ڪاڙهي ۾ سڙيو آهيان، اها هڪڙي ڪرڙي لڳي. چيائين اها مون کي ڏي. ڦري ويس. اها ڪرڙي ته هن کان ڦريائين ۽ هن مسڪين کي ٿڦڙ به وهائي ڪڍيائين. هاڻي ان غريب جي دل مان ڇا آه ۽ دانهن نڪتي هوندي. جيڪو صبح کان وٺي منجهند تائين گرمي ۾ ڪاڙهي ۾ اس ۾ سڙيو. هن جيڏي مهل مڇي پڪڙي هوندي ته هن جي دل ۾ ڪيڏي تمنا ٿي هوندي ته پنهنجي ٻچن کي کارائيندس. پر هي ڦريائينس به ٿڦڙ پيائينس. هن جي دل مان ڇا نڪتو هوندو؟ مڇي ته کڻي هليو. هيئن هٿ ۾ کنيون پيو وڃي. مڇي جيري هجي، تازي هجي. ان مڇيء ان سپاهي کي هيئن ان آڱر ۾ هيئن چڪ هنيو. آڱر ۾ سور ٿيس. اچي سور ٿيو. ڪڙهي پئي، دکي پئي. ڊاڪٽر وٽ ويو. طبيب چيو، بابا تنهنجي هتون آڱر ڪٽبي. اهڙي بيماري لڳي آ جنهن کي دوا فائدو نه ڏيندي، آڱر ڪٽبي. چي آڱر ڪٽيان ڀلا ان جي ڪري آڱر ڪٽيان. آڱر نه ڪٽائين. چي دوا ڏي. ڪجهه ڏينهن گذريا ته هٿ سڄي ۾ سور ٿي ويس. ڊاڪٽر وٽ ويو. ڊاڪٽر چيو بابا هاڻ تنهنجو هتون هٿ وڍبو. چي ڀيڻا اڳڻو آڱر پهرين چئين هاڻ ته هٿ ٿو وڍجي. ڪٽائين. هٿ ڪٽائين. هٿ ڪٽايائين پر سور اڳتي وڌي آيو. وري سور وڌندو رهيو. به آواز پيو ٻڌڻ ۾ اچيس، وڃ هن غريب مهاڻي کان معافي وڃي وٺ. ڪيسيتائين پنهنجو انگ انگ ڳڀا ڳڀا ڪري ڪٽائي ڇڏيندين. وڃ غريب کان وڃي معافي گهر، جو مسڪين کي تو ايذايو هيو. ان جي ٻوڙ مڇي به ڦريئي، ان مسڪين کي ظلم سان ٿڦڙ به هنيئي. هاڻي جيسين ان مظلوم کان معافي نه وٺندين، ائين انگ انگ ڪري پنهنجو سڄو جسم ڳڀا ڳڀا ڪرائي ڇڏيندين. مسڪينن جي دانهن کان ڊڄو، غريبن جي آهه کان ڊڄو. او ادا، ڪنهن مسڪين کي نه ايذاء نه رنجاء، جو غريبن جي دانهن الله جي عرش کي.